اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ عزیزان محترم، بزرگان دین، منی واجہ و دوست و بزرگاں، الحمدللہ، رب ذوالجلال ءِ احسان، اللہ ءِ کرم اور اللہ رب العزت ءِ مزنیں یک نعمتے کہ مئے شرف بوت کہ ما و شما رمضان المبارک ءِ بابرکتیں ماہ گوں روچگا، گوں تراویحا، گوں نفلی نماز، عبادات، قرآن شریف ءِ تلاوتا، گوں ذکر و اذکار گوازینت و توام کو۔ مرچی کہ ما و شما یکم شوالا اے عیدگاہ ءِ توکا کہ جمع بوتگیں، اے در حقیقت ہما رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ءِ عبادتانی یک ثمرے، یک بدلہے اور یک اثرے کہ رب ذوالجلال مئے گو شمئے زندگی ءَ اے 29 روچے ماہ ءِ پورا بوگا چہ رند رب ذوالجلال ءِ ہما انعاماتانی حاصل کنگ ءِ واسطہ ما و شما ادا جمع بوتگیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سیرت و کردار ءَ ہمے معلوم بی کہ مردم رب ذوالجلال ءِ کجام قسم ءِ یک عبادت بندگی کہ سرانجام داں، اے عبادت ءَ چہ رند ہر عبادت گزار، ہر عابد دو کار بکن۔ یکے ایشیں کہ اے عبادت کنگ ءِ توفیق کہ رب ذوالجلال ءَ آئی ءَ داتا، اللہ ءِ اے داتگیں توفیق ءِ سرا اللہ ءِ شکر ادا بکن۔ رب ذوالجلال ءِ داتگیں نعمت کہ توفیق ءِ شکلا، کہ روچگ ءِ توفیق رب ذوالجلال ءَ مارا شمارا داتا، رمضان المبارک ءِ اے بابرکتیں ماہ ءِ عبادت مئے نصیب کتگاں، ایشی ءِ سرا ہمینچو کہ مئے رب ذوالجلال ءِ گیشتر شکرا گریں۔ اللہ ءِ قرآن ءِ توکا بیان کتگیں ضابطہ ہمیشیں کہ اللہ نعمتانی توکا گیشی کاری۔ اور رب ذوالجلال ءِ نعمت، انعامات اور احسانات مئے و شمئے سرا ہمینچکاں کہ رب ذوالجلال قرآن مجید ءِ توکا اعلان فرمائنی، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ وَلَا تُحْصُوهَا، کہ شما درو انسان رب ذوالجلال ءِ نعمتانی حساب کنگا بلگے، اللہ ءِ داتگیں نعمتاں حساب کت نہ کنے۔ ما دور و گر مرویں، قرآن مجید ءِ توکا رب ذوالجلال مارا و شمارا دعوت فکر داں۔ اللہ فرمانی کہ شما انسان وتی جندے توکا غور و فکر بکنے، ہما نعمت کہ اللہ من شمے پنچ فٹے جسمے توکا پیداک فرمائیتگاں، آ چنچکاں؟ چمے نعمت، پونزے نعمت، گوشے نعمت، اے شکل و صورت نعمت، دست و پادے نعمت، اے لنکک اور اے انسان ہر ہر اعضا ہما جاگہ کہ رب ذوالجلال ءَ فٹ کتگ ہمودا خوبصورت گندگا کاہاں۔ ما حساب بلگیں، اے ظاہری اعضانی حساب بکنے، نعمتانی ما حساب کت نہ کنے۔ پدا انسان دماغ کہ رب ذوالجلال ءَ یک انچیں مشینری بنائینتا، یک انچیں ویئرنگ سسٹمے بنائینتا کہ کم کہ یک رگے دماغ ءِ کسانیں تارے اینگر آنگر بہ بی، انسان ءِ سوچگ ءِ قوت و طاقت ختم بی۔ اے چم رب ذوالجلال ءَ داتا، ایشی پشتا ہمینچو سسٹم رب ذوالجلال ءَ لگائینتا۔ اگاں چم ءِ سسٹم ءِ توکا یک کسانیں رگے ءَ ذرہ برابر تبدیلی بیتیں، انسان چہ بینائی ءَ، چہ گندگا چہ محروم بی۔ تو ہر اعضا ءِ توکا پدا ہزارانی نعمت رب ذوالجلال ءَ عطا فرمائیتگاں۔ تو اے نعمتانی توکا یک بلاہیں نعمتے کہ عید ءِ شکلا مرچی رب ذوالجلال ءَ مارا شمارا داتا۔ دوشگی شپ، عید ءِ یک شپ کہ گوست، اشیا لیلۃ الجائزہ گوشاں، یعنی جائزہ ءِ، انعام ءِ، بدلہ ءِ شپ کہ یک مسلمانے ءَ رمضان المبارک ءِ ماہ ءِ روچگ داشتگاں، رمضان المبارک ءِ شپ ءَ قیام کتا، تراوی ونتا، رب ذوالجلال ءِ پاکیں کلام تلاوت کتا اور رب ذوالجلال ءِ بارگاہ ءَ نفلی عباداتانی نذرانہ پیش کتا، تو آ شپ ءِ توکا رب ذوالجلال آئی ءَ جائزہ داں۔ اور مرچیگیں روچ، عید ءِ روچ کہ ما و شما اے عیدگاہ ءِ توکا جمع بوتگیں، اے شریعت ءِ زبان ءَ یوم الجائزہ گوشگ بیت، یعنی انعام ءِ روچ، بدلہ ءِ روچ۔ ما شما سرپدیں، درستاں چہ پیسر عید ءِ نماز سنہ 2 ہجری ءَ پیغمبر ءَ وانت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ 40 سال ءِ عمر ءَ مکۃ المکرمہ ءِ توکا نبوت دیگ بو، رسالت دیگ بو۔ جبریل امین ءَ غار حرا ءِ توکا پیغمبر ءِ سرا وحی نازل کو۔ 13 سال ءِ زندگی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مکۃ المکرمہ ءِ توکا گوازیں۔ دعوت و تبلیغ ءِ کارا مردم رب ذوالجلال ءِ عبادت و اطاعت ءِ طرفا توار جتاں۔ اور 13 سال ءِ دعوت ءِ نتیجہ صرف کمکے کہ لنککانی سرا حساب و دادی مردم مسلمان بو، بس۔ وڑ وڑیں تکلیف دیگ بو۔ یہاں تک کہ تاریخی کتاباں پیغمبر مبارکی سیرت ما شما ونتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ بیت اللہ ءِ دیما سجدہ ءَ روتے، گڑا اشتر ءِ سگندان چست کنگ باں، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ پشت مبارک ءَ ایر کنگ باں۔ اے وڑیں تکلیف، مصیبت۔ 13 سال ءَ چہ بعد پیغمبر کہ مکۃ المکرمہ ءَ چہ کشگ بی، مکہ ءَ چہ پیغمبر ہجرت کن مدینۃ المنورہ ءَ کہ نو سنہ 1 ہجری ءَ غزوہ بدر پیش کے۔ اور رمضان المبارک ءِ ماہ، مسلمان روچگ ءِ حالتا ہاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ 313 تعداد ءِ جان نثارانی یک گونڈکیں جماعتے گونے۔ پیغمبر جنگ ءِ نیت ءَ در نیتکا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مقصد ہمیش انت کہ قریشانی ہما قافلہ کہ ابو سفیان ءِ قیادت ءَ شام ءَ چہ آیاں یک مزنیں ساز و سامان تجارتی گونے دیم پہ مکۃ المکرمہ پیداکیں اور اے تجارتی سودائے توکا ہرچ منافع فائدہ ہی بی، اشانی خیال ہمیش انت کہ اشان درستاں اسلام ءِ خلافا اور ما مسلمانانی خلافا خرچ بکنیں۔ اللہ ءِ رسول حال رسی، پیغمبر صلی اللہ علیہ وسلم 313 تعداد جان نثارانی یک کسانی جماعتی زوری ابو سفیان ءِ ہمے قافلہ ءِ دیم ءِ دارگ ءِ واسطہ۔ اودا ابو سفیان ءَ اطلاع رسی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابانی ہمراہی ءَ درکا اور لوٹگائیں کہ مئے قافلہ ءَ بگیپت۔ ابو سفیان پیغام راہ دا مکۃ المکرمہ ءَ کہ او قریشاں، شما ہمے وتی تجارتی قافلہ ءِ حفاظت ءَ بکنے۔ محمد گوں وتی ساتھیاں درتکا، راہ ءِ نیمگا مئے اے قافلہ ءَ بپولی اور اشانی ہرچی مارا گونے مسلمان وتی قبضہ ءَ بگراں، لہذا شما کمک ءِ واسطہ درائے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اے حال کہ وقتے کہ مشرکین مکہ اودا رسی، گڑا ابو جہل ہزار تعداد یا لشکری زوری چہ مکہ چہ در کے دیم پہ پیغمبر مدینۃ المنورہ ءِ نیمگا۔ ابو سفیان تجارتی عام راہ کہ استی، ہما کشک استی، عام کشکا راہ یلہ دنت۔ دریائے کنارا چہ در کے تو روتے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دستا چہ بچی، آ نیمگا لشکر ہزار تعدادا، ہا زمانگ ءِ ہر قسمی جنگی اسلحہ چہ لیس فوج گونے مسلمانانی خلاف ءَ در کیت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم صحاباں جمع کن، کفار نزدیکا رستگاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم صحاباں مخاطب کن کہ شما چے گوشے؟ مانو چون بکنے؟ لشکر و درتکا شتا، قافلہ شتا تجارتی، دیمے طرفا لشکر پیداکیں، جنگجوہاں ہر قسم اسلحہ ای گوں، ما و شما 313 وتی حالتا گندگا ہے اور جنگی پوزیشن ہوں مارا شمارا معلوم ہے، چون بکنے؟ یک مہاجر صحابہ پاد کے، اللہ ءِ رسول، تو ہما، ما تیار ہیں، ہرچ حکمے کہ تو مارا دیے، ما تئی حکم مارا سر و چم میں۔ پیغمبر پدا توار جاں، پدا صحابی پاد کے، اللہ ءِ رسول پدا توار جاں، پیغمبر پدا، پیغمبر توار پر جنگا صحابی پاد کے مہاجر۔ چارمی رندا پیغمبر پدا توار جاں، شما چی گوشے، منا مشورہ بدیے اے بابتا۔ مہاجر صحابہ پاد کے۔ پرچا کہ غزوہ بدر کہ استا، ہما صحابہ کہ مہاجر اتاں آیانی تعداد کم ءَ، انصار صحابانی تعداد زیادہ ءَ۔ اور انصار گوما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ معاہدہ ای بوتگا کہ پیغمبر مکۃ المکرمہ چہ ہجرت کا مدینۃ المنورہ کہ مدینہ توکا پیغمبر ہمراہداری ءَ کمکاری ءَ کنا، بلے مرچی یک بلائیں لشکر جرار ءِ گوما مقابلہ بوگائیں اور اے ہزار تعداد آہاں، دومی طرفا مسلمانانی تعداد صرف 313 ہیں۔ چو مبی کہ انصار ای بگوشاں، ما پیغمبر گوما معاہدہ مدینۃ المنورہ بوتا، پیغمبر چہ مارا مدینہ کشتا، تعداد کم ایں، دیمے دشمن طاقتور ایں، پیغمبر مارا بلائیں لشکر گو مقابلہ کتا۔ تو انصار صحابی پاس، اللہ رسول بلکہ تو مارا گوشگا ہے۔ فرمانی کہ یا رسول اللہ، ما موسیٰ قوم نہ ایں علیہ السلام، ما حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم نہ ایں کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوما وقتی کہ جنگ سرا کا تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمائے کہ تو برو دشمن مقابلہ جنگ بکا، وتی خدا حضور برو، وقتی کہ شہر فتح بی نوں مکہ ہیں۔ بلکہ فرمائے کہ اللہ رسول، ما تئی دیمے طرفا جنگ کنے، اے نیمگا جنگ کنے، آ نیمگا جنگ کنے، اور ہر وڑا ما تئی ہمراہی جنگا تیار ہیں۔ اور اے موقع رمضان المبارک موقع ہے۔ مسلمان روچگا مشقت و تکلیف توکا ہاں، لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ دعوت جہاد داتا گڑا تیار بوتا۔ سنہ 2 ہجریہ پد پیغمبر وقتی کہ واپس بو مدینۃ المنورہ ہت۔ حدیث توکا استے۔ چونہ یا پیسرا عید نماز واجب نہ، بلے مشرکین مکہ، یہود مدینہ منورہ یہود استتاں یا کہ ایدگہ رہائشی استتاں، آیانی توکا دو عید مشہور۔ یکے عید نوروز، یکے عید مہرجان۔ اے کہ مرچی و باندا ایران توکا یہود عید نوروز کہ منائینگ بی، ہما تسلسل قدیم اچھی۔ اور مدینہ منورہ اے علاقہ چونکہ ایران اے عمل چہ متاثر ءَ، تو عید اعتبار ہم آئی عید نوروز مہرجان منائینتا۔ عید نوروز آئی 30 مارچ منائیں اور مہرجان 23 ستمبر شروع بی تا کہ ماہ یہ کا مکمل تا 23 اکتوبر۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ایشانی حقیقت متعلقہ جست کو، اے عید، شما عید پرچا کنے؟ فرمائے، اے کہ ما اے روچ کہ میں استاں، میں خوشی منائینگے روچاں۔ ما سیل و تفریح کنے، عید منائینے۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر قوم واسطہ عید آ، اور ایش عید الفطر اور عید الاضحیٰ، ونڈی عید اور مزنی عید متعلقہ واجہ فرمائیں کہ اے میں عید ہیں، یعنی میں مسلمانانی عید، ہمیں عید الاضحیٰ و عید الفطر۔ تو اے وڑا عید الاضحیٰ اور عید الفطر مقرر کنگ بوتا۔ پدا مسلمانانی اے دوئیں عید کہ استاں، عید الفطر، اے ہم یک عظیم الشانی عبادت یہ پورا کنگا چی رند رب ذوالجلال بطور انعام مسلمان عطا فرمائیں۔ آ رمضان المبارک کے روچگاں، رمضان المبارک کے اے روچگانی ادائیگیا چی رند اللہ عید الفطر شکلا یک عیدی دات۔ اور عید الاضحیٰ کہ استے مزنیں عید، قربانی عید کہ گوشگ بی، اے ہم یک بلاہیں عظیم الشان عبادت، حج عبادت تکمیلا چی رند مومنا بخشاہت بو، اے خوشی روچ۔ حدیث توکا استے، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم رمضان روچگ دار متعلقہ خوشخبری دا۔ واجہ فرمائی، للصائم فرحتان، روچگ دار واسطہ دو خوشی ہے، دو خوشیاں۔ فرحۃ عند فطرہ، یک خوشی ہی آیانی دبوج وقتا ہے۔ علماء فرمائنا کہ یک دبوجی ہمیشی کہ رمضان المبارک ہر روچا مردم روچ کہ اے روچ ما شما دبوج کنیں، یکی اے مراد ہے۔ یقیناً اے بلائیں خوشی گپے۔ مارا شمارا معلوم ہے کہ اے پورے روچا مسلمان کہ روچگ داشتا، مغرب بی، دبوج ٹیم بی، اور اے ٹیما آئی ہما خوشی کہ بیتی، آ خوشی مقابلہ آ ایدگہ چیز کت نہ کن۔ اور دومی فطر کہ آئی گوشگ بوتا، آ مرچیگیں عید الفطر روچ۔ شما عید الفطر نام دیگ بوتا۔ یعنی مزنیں دبوچ۔ یک ماہی مکمل روچگ ءِ حالتا گوازینتا، وتارا ورگا، نوشگا، نفسانی خواہشاتا چی داشتا، اور مرچی عید ءِ روچا ما درو جمع بوتگیں، ہمے خوشی ءِ اظہار ءِ خاطرا دو رکعت نماز وانے، رب ذوالجلال ءِ بارگاہ شکرانہ ادا کریں۔ اور دیما واجہ فرمائیں، وفرحۃ، اور دومی خوشی، عند لقاء ربہ، ہما وقت آئیں کہ بندہ وتی رب ذوالجلال گوں ملاقات بکن۔ علماء نبشتہ فرمائیتا کہ انسان ہر عبادت کہ ای دنیا توکا کاں، عبادت یا اثر بی یا اجر بی، یک اجری، بدلائی، مزدی، اور یکی عبادت اثر۔ عبادت اثراتاں انسان ای دنیا توکا گندی۔ ہر عبادتی بی بی، آئی اثر تو دنیا توکا محسوس کنے۔ اور ہر گناہی بی بی، آئی اثر دنیا توکا محسوس کنے۔ اور آئی ثواب، اجر، مزد، بدلہ، آئی درجہ، اے رب ذوالجلال قیامت عطا فرمائی۔ دنیا ہم دا، قیامت ہم دا۔ بلے ہر عبادت اثر تو دنیا توکا گندے۔ اور آئی اجر قیامت رب، روچا رب ذوالجلال دا۔ ہمیں وڑا ہر گناہ ہے، ہر غلطی ہے، آئی اثر ہم تو دنیا توکا گندے۔ اور آئی عذاب قیامت روچا رب ذوالجلال دا۔ تو ای مرچی کہ ما و شما عیدگاہ جمع بوتگیں درو، اجتماعی طورا دو رکعت نماز ادا کنے، ای مئے روچگ عبادت اثر رب ذوالجلال مارا شمارا پیش دارگ۔ باقی آئی اجر چیاں، آئی بدلہ چیاں؟ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ فرمائیں، حدیث قدسی کہ رب ذوالجلال فرمائیں کہ الصوم لی وانا اجزی بہ، روچگ بندہ من رب ذوالجلال خاطر داری اور روچگ بدلہ من رب وتی شان مطابق دے۔ اے روچگ اجر کہ قیامت روچا رب ذوالجلال دنتے۔ حدیث ہستی واجہ فرمائیں کہ قیامت روچا جنت یک مخصوصیں دروازگے، انچو کہ دنیا توکا لہتے مخصوصیں راہ، مخصوصیں جاگہ کہ خاص مردمانی واسطہ ہاں۔ ہاں، مردم اودا نوزی نہ روتے۔ ہمیں وڑا جنت توکا ہم لہتے مخصوصیں جاگہ ہاں۔ اور یہ مخصوصیں جاگہ چہ واجہ فرمائیں کہ یک دروازگے باب الریان گشگ بی، اور اے دروازگ صرف مومنانی، مسلمانانی، ہماہانی کہ روچگ داشتا، رب ذوالجلال اے دروازگ صرف روچگ دارانی واسطہ خاص کتا۔ اے اعزاز ہے روچگ دارے۔ پدا عجیبی گپ، اے دروازگ کہ روچگ دارانی جنت داخلہ واسطہ رب ذوالجلال متعین کتا، اے دروازگ نام کہ رب ذوالجلال پر کتا، اے نام باب الریان ایر کتا، سیرابی دروازگ۔ دنیا ءِ توکا تو شریک بوتگے، گژنگ بوتگے، قیامت ءِ روچا رب ذوالجلال ای اعزاز ءَ روچگ دار ءَ داں کہ ہمے دروازگ ءَ کہ روچگ دار داخل کنگ بی، پترینگ بی، اشی ءِ نام رب ذوالجلال ءَ سیرابی ءِ دروازگ ایر کو۔ چکی مرے اعزاز۔ اے روچگ ءِ اجر۔ اثر نماز ءِ بی بی، صدقہ ءِ بی بی، روچگ ءِ بی بی، زکات ءِ بی بی، حج و عمرہ ءِ بی بی، وتی والدینانی گوما حسن سلوک بی بی، ہمساہگ ءِ حق ءِ ادائیگی ءِ شکلا بی بی، دومیگ ءِ کمک و مدد ءِ شکلا بی بی، اشانی اثر ءَ رب ذوالجلال ہر انسان ءَ، ہر عمل کنوک ءَ دنیا ءِ توکا پیش داری الما۔ اور آئی اجر ءَ رب ذوالجلال قیامت ءِ روچ ءَ دنت۔ گناہوں اچھو۔ آئی اثر دنیا ءِ توکا تو گندے اور آئی سزا قیامت ءِ روچا رب ذوالجلال مردم ءَ دنتے۔ امام شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ وتی کتاب ءِ توکا حجت اللہ البالغہ ءَ عید ءِ حقیقت نوشتہ کتا کہ ما عید منائنے، خاص کر عید الفطر، یہ حقیقت چی ہے؟ امام شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ فرمائنی کہ عید حقیقتاً اے مسلمانانی واسطہ خوشی ہے، لذت گرگ ہے، فرحت روچی، وشی روچی۔ اور خوشی، پدا واجہ فرمائنی کہ خوشی دو قسم، یک خوشی طبعی اور یک کی خوشی عقلی گوشگ بی۔ اسلام ءَ چہ پیسر ایدگہ اقوام کہ عید منائیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مدینہ آگے وقتا مدینہ ءِ نندوکیں یہود و ایدگہ اقوام کہ عید منائینگا اتاں، آیانی خوشی ءِ تعلق صرف انسان ءِ طبیعت ءَ ہا۔ کہ کشی منا بور، بنوش، سیل بکن، بتر، انسان طبیعت خوش بی۔ اے ہم اسلام توکا مطلوب ہے عید روچا۔ بلے اسلام توکا اے عید روچا، عید الفطر روچا، طبیعی خوشی ہمراہی دگہ خوشی رب ذوالجلال کہ انسان دنتی عقلی خوشی کہ انسان طبیعت ہم خوش بی اور عقلی اعتبار ہم انسان اے عید آتی فرحت اور خوشی محسوس بکن۔ اچھا، فرح طبیعی، طبیعی طور خوشی منائگ۔ آ ایشیں کہ ظاہر رمضان مبارک ماہ مردم روچگیں، وترا ورگا نوشگا داشتگے، اے باعث مشقت انسان واسطہ۔ پدا خاص کر پیغمبر صلی اللہ علیہ وسلم اے اولی رمضان المبارک روچگ داشتگے تا اولی عید کے بوتگا۔ مسلماناں غزوہ بدرا گوازینتگا وتی وقت۔ ما و شما گرماگ موسم بی وتی لوگان توکا، پنکھا چیرا، اے سی توکا نشتگیں، بلے بار بار ما ایشی تکلیفی محسوس کنے، وترا آپ جنے کائیں۔ ہچ مشقت نہیں، کار نہیں۔ ما شگرانی نو خشکیں۔ تو اندازہ بکن کہ ہما جانثار صحابہ رمضان روچگی حالتا غزوہ بدرا کے موجود ہیں، دشمنا کو مد مقابلہ آئین واسطہ چچو مشقت و تکلیف بی۔ بلے دراصل گپ محبت ء گی، دوستی ء گی۔ ہر وہدی کہ یکے یک چیزے گوما محبت بی، دوستی بی، گڑا محبت اور دوستی اے انسانا ہما شوق و جذبہ انسان دلبند توکا، سینہ توکا پیدا کن کہ انسان در دم بردگی محسوس نہ کن۔ تو اے مشقت چہ رند عید نماز یک سنہ 2 ہجری ہے۔ چونکہ بلائیں وشی یہ گپ ہے۔ اے فرح طبیعی، طبیعت انسان خوشی محسوس کر۔ اور فرح عقلی، کہ عقلی اعتبارا کہ انسان اے عید نمازا وشی محسوس بکا عید روچا۔ آ ایشی کہ رب ذوالجلال انسان چونکہ اشرف المخلوقات بنائینتا۔ گڑا اللہ ای عید خوشی ہم انسان شرف مطابق انسان عطا فرمائیں۔ انسان شرف مطابق۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنہ 2 ہجریہ، یعنی 13 سال پیغمبر مکہ المکرمہ گوازینتا۔ 13 سال جد و جہد، محنتا چہ رند پیغمبر مکہ چہ کہ ہجرت کا مدینہ المنورہ کے۔ اور مدینہ المنورہ توکا اولی جنگ کے غزوہ بدر کافرانی خلاف بی، مسلمان فتح نصیب کنا اور مشرکینانی بلائیں بلائیں سردار و وڈیرا کہ واصل جہنم کنگ باں۔ نوں اسلام مدینہ توکا یک اسٹیٹ یہ، یک مملکت یہ، یک ریاست یہ بنیاد ایر کنگ، بنیاد ایر کو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ریاست حکمران ہے۔ ظاہر ہے، یک انسان یہ واسطہ یک خود مختار ریاست یہ حاصل کنگ، یک انسان یہ واسطہ، یک قوم یہ واسطہ یک چوشی ریاست یہ بنیاد ایر کنگ کہ آئی توکا وتی خواہش مطابقہ اسلامی احکامات نافذ ببا۔ اور آئی مطابق قرآن اور رب ذوالجلال احکام نافذ بباں۔ یک مسلمان یہ واسطہ چدو وشتر وشی چی بوت کن؟ اے فرح عقلی۔ سنہ 2 ہجریہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ اے حالتا فتح کا اور مسلمانانی یک ریاست بنیاد کے مدینہ المنورہ ایر کنگ، اے خوشی شکل مسلماناں دیگ بے۔ ہمے وڑا علماء فرمائنا کہ مکہ المکرمہ زندگی ظاہر مسلمان تکلیف اتاں، بے امنی شکار اتاں، نماز ونت نکو، نماز ہم چیرکانی وانگ بو۔ ہر یک مردمے کہ صحابہ ظاہر غریباں کہ مسلمان بوتاں، آیانی سرا چچو مشقت تکلیف دیگ بو۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ گرمیں زگریں روچے سرا ریکانی سرا واپینگ بو۔ اور حضرت خبیب رضی اللہ تعالی عنہ ہمیں اسلام آرگے پاداشا اشکران سرا واپینگ بو، چچکی مشقت ہے۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ ہجرت کا مدینہ المنورہ کے نو مسلمان امن حالتا۔ مسلمان یک خودمختاریں انچیں ریاستی ءِ توکا ہاں کہ اودا قرآن ءِ احکام اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نافذ کنگا ہیں۔ اے یک چچکیں وشی ءِ گپے۔ ظاہر امن اور معیشت اے انسان ءِ بنیادی چیز ہے۔ مسلمان کہ ہجرت کناں، امن ءِ حالتا باں اور کافرانی جنگا چی، تکلیفا چی بچاں اور مسلمانانی معیشت ہم مضبوط ہوا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ بیت اللہ تعمیر کاں، بیت اللہ تعمیرا چی رند حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام رب ذوالجلال کرا دعا کاں۔ حضرت ابراہیم دعا چی کاں؟ دعا ءِ توکا بنیادی چیز حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ لوٹتے۔ اللہ فرمانی، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ، وقتی کہ گوشت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، رب اجعل هذا بلدا آمنا، اولی دعا، یا اللہ، اے مکہ ءِ شہرا امن ءِ شہر جوڑ بکا، امن بکا ادا۔ دیما فرماتے، وارزق اہلہ، اور ادے نندوکیں مردماں یا اللہ رزق بدے۔ یعنی امن و امان سوال بوگا درستاں چہ پیسر، اور دومی سوال، دومی دعا کہ رب ذوالجلال بارگاہ حضرت ابراہیم خلیل اللہ کنگا ہیں، آ معیشت سوال کنگا ہیں۔ تو اے بنیاد علماء فرمائنا کہ یک ملک وشحال بوگے واسطہ اولی چیز کہ ضروری کہ امن بہ بی۔ اور دومی ایشی کہ معیشت مضبوط بہ بی۔ اگاں امن، معیشت مضبوط نہیں، مردم شدیک کاں، شام و سبارگ ءِ بندوبست نہ بی، گڑا مردم ہم سکون و آرام نہیں۔ مردم معیشت من برابر ہیں، شام و سبارگ صحیح طرح بندوبست بوتا، بلے امن نہیں۔ ادا ہم مردم بے چین بی، سکون نیے، آرام نیے۔ تو آرام اور سکون ءِ واسطہ بنیادی چیز کہ ہستا، ہمیشہ قرآن ءِ توکا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دعا ءِ شکل ءَ رب ذوالجلال بیان فرمائینتا۔ امام شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ دیما آئی دگہ یک حکمتی بیان کاں، فرمائنی کہ ما غور بکنے، فکر بکنے، پدا ای عید ءِ واسطہ رب ذوالجلال اجتماع لازم قرار دا۔ حکم دیگ بو کہ رمضان المبارک ءِ ماہ ءِ روچگ شما داشتگاں، گڑا رمضان المبارک ءِ ماہ کہ ختم بی، گڑا شما وتی بازار ءِ یک ڈنیا، یک میدانیا، سجیں علاقہ ءِ مردم مسلمان یک جاگہ جمع بہ بے، عید نماز بوانے بطور شکرانہ۔ اور نماز وانگ بی، رب ذوالجلال ءِ شکر ادا کنگ بی۔ اور پدا حکم چی ہے؟ حدیث است۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم عید نماز کہ پیغمبر لوگا چی درت، پیغمبرا روگ ٹیما یک دگہ راہے اختیار کو اور واپسی پیغمبرا دگہ راہے اختیار کو۔ چمی واسطہ علماء کرام نبشتہ فرمائینتا کہ اگاں یک مردمی لوگ انچیں جاگہ واقع ہیں کہ آئی لوگ اور عیدگاہ رسگ واسطہ دو اگر راہاں، گڑا مردم دگہ روگ راہ دگری بی بی اور واپسی راہ دگری بی بی۔ پیغمبر سنتا چہ ثابت ہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ عیدگاہ واسطہ نماز در کے، پیغمبر مبارکی زبان الفاظ چیاں؟ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ راہ اعلان کنانے۔ ہمیں واسطہ علماء فرمائتا کہ گونڈی عیدا کہ تو لوگا چی درکا عیدگاہ کائے، راہ نیمگا ہمیں تکبیر وانا کا، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ آہستہ آواز۔ مزنیں عید لوگا چی درتکگ پیدا کہ عیدگاہ تکبیر بوان، کمکی بلند آواز وانا کا۔ امام شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ فرمائنی، ادا غور بکنو، اجتماع لازم کنگ بو، پدا اجتماع ہمراہی عیدگاہ کہ ای اجتماع واسطہ جمع بوگ واسطہ کہ مسلمان پیدا کاں، حکم دیگ بو کہ شمے زبان نعرہ بی بی، نعرہ تکبیر بی بی، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ گویا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی عمل، پیغمبر مبارکی زبان رب ذوالجلال وتی بڑائی اقرار کنائینگائیں کہ ای مسلمان کہ وت متا اشان اجتماع بوگائیں، جمع بوگائیں، صرف اشانی مقصد رب ذوالجلال رضا ہیں، صرف رب نعرہ ہیں۔ یہاں تک کہ عام طورا مردم مسلمان بوگے واسطہ ضروری چی ہیں؟ کلمہ کہ وانی لا الہ الا اللہ محمد رسول اللہ، توحید ہمراہی عقیدہ رسالت تعلیم دیگ بو، بلے عید اجتماع چو نہ بو۔ عید اجتماع واسطہ کہ ہما تکبیر، ہما نعرہ زبان توکا ما تسبیح کہ حکم دیگ بو، آ صرف رب ذوالجلال بڑائی بیان کنگ بہ بی۔ مئے دماغ توکا، مئے دل توکا اے گپ رب ذوالجلال نادینگ لوٹی کہ شما مسلمان یکیں خدا بہ مننے اور تمامی مسلمان یکیں خدا کہ منوکے، گڑا ایشی تقاضا ایشی کہ درو متحد بہ بے، اتفاق بہ بے، اتحاد بہ بے۔ پدا واپس بے دگہ راہیا برو۔ امام شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ پدا حکمت نوشتہ فرمائتگا، یک راہیا روگ و دومی راہ واپس بوگ وجہ چی؟ فرمانی کہ یک وجہ ایشی حدیث ہستے کہ واجہ فرمائیں کہ کجام یک مردمے، کجام یک زمینی ٹکریا اللہ کجام قسم عبادتی سر انجام بداں، قیامت روچا ہمیں زمین ٹکر اے عبادت گزار واسطہ گواہی داں کہ فلانیا اے زمین ٹکر دو رکعت نفل وانتا، ایشا تسبیح وانتا، درود وانتا، تکبیر وانتا۔ تو ظاہر ہے کہ بازار درتکے گلی توکا سجے راہ تکبیر وانانے، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ زمین ہر ٹکرا تی قدم ایر بی، آ زمین قیامت روچ انشاءاللہ تی واسطہ گواہی دا۔ واپس کا دگہ راہیا، پدا تی گواہ گیشتر بوگا۔ ہمیں وجہ ما شما گندے کہ مردم نماز کنن، سنتانی بارگی وتی جاگہ یلہ دیاں۔ گواہ شاہدی زیادہ کنگ بوگا۔ یک حکمت علماء کرام اے نوشتہ فرمائتا۔ اور دومی وجہ علامہ شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ نوشتہ کا، ظاہر ہے کہ تو لوگا چہ درتکگے دیم پہ عیدگاہ روگا ہے، اے راہ، راہ نیمگا مردمان گوتی ملاقات بی، تو سلام دیے، عید مبارکی دیے، اے جدا تئی عبادت ثواب اجر کھاتے توکا اضافہ بو۔ واپس بے دگہ راہیا، دگہ مردمان گوتی ملاقات بی، تو آیاں سلام دیے، ڈڈی جوڑی کنے، عید مبارک بادی دیے، اے وتی واسطہ بلائیں باعث سعادت بی۔ اور حکم دیگ بو کہ پدا درست یک جاگہ جمع بہ اور پدا سنت ہوں ہمیشی کہ عیدگاہ نماز مسیت مہ بی۔ ما شما زانے مسجد موجود ہیں، اودے قالین ہم ڈولدار تراں، صاف تراں، پنکھائی ہوں انتظامی، سائگاہیں ہوں ما۔ بلے عید جامع مسجد کشا یک میدان یا چشین، اودا قالین ہم پچ نہیں، ریکا اور روچ ہم میں سرے توکا اوشتاتا، بلے پدا بھی ما ادا وانگے وجہ چی؟ وجہ ہمیشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت ہمیں قرار دا۔ پورے علاقانی اجتماع یک جاگہ بہ بی تاکہ ہما وعظ و نصیحتی کنگ بی اور مسلمانانی ہما شان و شوکتی کہ زانگ بی۔ اے کافر محسوس بکنہ کہ مسلمان متحدہ ان دلے توکا روح بھی بکفی۔ سورہ توبہ توکا اللہ تعالی مومن یک حکمی دا۔ ہاں، اشی کہ اللہ تعالی فرمائنی کہ شما مسلمان وتی توکا انچو بکنے کہ کافر شمے مسلمان چی یک رعب و سختی محسوس بکنے۔ اسلام حکم ہمیشی۔ اور مسلمان وت ما وتا یکے دومگا شفیق بباں، نرمی معاملہ بکنن۔ اور کافر مقابلہ ہمیں محسوس بدیاں کہ مسلمان سخت شدید۔ حکم قرآن ہے۔ اور وجہ چی؟ وجہ اشی، رب ذوالجلال فرمائنی کہ وقتی کہ شما سختی پیش دارے، گڑا کافرانی دلے توکا رعب پیدا بی، ترس پیدا بی، گڑا مسلمانانی خلافا جنگ کت نہ کنا۔ بلے نا، شما وتی مسلمانانی خلافا جنگا تیارے، وتی براتے کشگا تیارے، اور کافرانی سلوٹ کنگا تیارے۔ گڑا ای موقع قرآن تعلیم ہمیشی کہ گڑا شمے رعب، شمے دبدبہ، کافرانی دلے توکا ترس درک کے۔ گڑا شمے دلے توکا کافرانی ترس اتری۔ اور ما گندگیاں نو ہمیں وڑ ہوا۔ اور صحابانی یک بلائیں صفت ہے کہ قرآن مجید توکا رب ذوالجلال بیان فرمائنی، فرمائنی کہ کافر کے استاں اشداء علی الکفار، کافرانی مقابلہ سختاں۔ ورحماء بینہم، بلے وت ما وتا صحابہ ای مسلمان رحم و کرم و شفقت اظہار کنا۔ حقیقی مسلمان ہمیں وڑ بوگی لوٹی۔ اور ای مسلمانانی اجتماع، ای پیش داری، ای گپا گندے، ما شما گندے کہ سیاسی وقتی کہ ووٹ شروع باں، گڑا ہر یک کی گوشی یک حکمران دکی کہ ما پاور شو کنے۔ مولانا فضل الرحمان پاور شو کاں، عمران خان پاور شو کاں، نواز شریف پاور شو کاں کہ بیا انچو مردم منی ہم رنگیری کنوکاں۔ تو ای مرچگی اجتماع، ای عیدگاہ توکا مسلمانانی پاور شو ای رب ذوالجلال کنائینگا کہ کافر بسمجھا کہ مسلمان ای وڑا مجتمع یک جاگہ جمع ہاں۔ اور پدا اے جاگہ مثلاً حکم دیگ بو کہ وقتی کہ عید خطبہ بی، عید خطبہ توکا تکبیر ہوں زیادہ بگوشے۔ تو گویا کہ اے اعلان ہم کنگ بوگا رب ذوالجلال مزنی ءِ، مسلمانانی اتحاد و اتفاق ءِ۔ اور دگہ یک چیزے عید ءِ حقیقت متعلق اور حکمت متعلق امام شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ اے بیان فرمائتا کہ سال کے گنا سال یا چہ بعد عید بی، دگہ یک نوکیں نسلے پیداک بی، نوکیں نابالغیں نسلے بالغ بی، تو گویا کہ ہر سال کہ عید بی، ہمیں نوکیں نسل کہ نوجوان بوتا، تو آ اے چیزا گندی چم وت، آ سمجھی کہ اے مسلمانانی یک بلائیں طاقتی اور اے مسلمانانی طاقت مارا ہمیں وڑا برجم دارگی۔ چمی واسطہ اسلام توکا اے حکم دیگ بوتا کہ ہر وقت مردمانی باہم ربط بہ بی، معاشرت طورا علماءانی عوام الناس گما ربط بہ بی، تعلق بہ بی، گڑا یک شریں معاشرے تشکیل بی۔ اگر نہ، علماء و عالم گوشاں مارا عالما کار نہیں، مارا صرف وتی کارا کار ہے۔ اور عوام گوشاں کہ مارا عالما کار نہیں، عالم گوشاں مارا عواما کار نہیں، گڑا معاشرہ بگاڑ شکار بی۔ اور وقتی کہ اشانی وت مہ وتی معاشرتی تعلق مضبوط بی، گڑا یک شریں معاشرہ تشکیل بی۔ اور دگہ یک چیزے امام شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ بیان فرمائنی، آ فرمائنی کہ عید روچ یکی وتی گوستگیں اسلافانی، بزرگانی یاد تازہ کنگے روچ۔ کہ گوستگیں مردم مئے گوستگاں، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ المنورہ توکا یک اسلامی ریاستی کہ بنیاد ایر کو، آیا چی رند خلیفۃ الرسول حضرت ابو صدیق رضی اللہ تعالی عنہ خلافت کو، پدا عمر بن خطاب، عثمان غنی، حضرت علی رضی اللہ عنہم۔ ما ہمایانی وارث ایں، لہذا مارا کردار وتی عمل ہم ہمایانی وڑا کنگ لوٹا۔ یکے ایشی کہ سجیں روچا مردم واز و نصیحت کن، سر و سوج دا، یکے انسان کردار ہے۔ ہر وقتا قوم انسان کردار چی متاثر بی، اقوال چی متاثر نہ بی۔ ہاں، ہمیں دورانا کہ مجمع تئی کرا نشتا تو سر و سوج کنگا ہے، بلکہ جذباتی بہ بی۔ بلے وقتی کہ تئی قول اور تئی فعل درمیان تضاد ہے، گپ تو دگہ جنے بلائیں بلائیں، بلے عملاً عملی زندگی توکا ہر یک کی طرح واقف ہے کہ تو چونیں مردمے۔ گڑا تئی گپاں گوش داری نہیں، بلکہ دیما ترا واجہ واجہ کا، جیو جیو کا، سرا سری نہیں، بلے پشتا کہ پھر کا عیدگاہ چی در نیتے، مسجدہ چی در نیتے، گڑا تئی دوبارہ شروع۔ پرچہ کہ اصل چیز انسانی کردار ہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کے دعوت کار شروع کو، پیغمبر اولی جملہ کہ استعمال کو، واجہ فرمائیں کہ من شمئے توکا ایک بلائیں عمرے گوازینتا۔ پیغمبر وتی یک کردار پیش کو کہ مرچی ما شمارا گوشگاں کہ یکیں اللہ عبادت بکنے، اللہ چہ علاوہ کسی عبادت مکنے۔ منی کردار شمئے دیمائیں، من شمئے توکا زندگی گوازینتا، من ہمیں مکۃ المکرمہ توکا پیدا بوتگاں، ہمیدا جوان بوتگاں، وتی طفلی ہمیدا گوازینتا، شما منا و زانے من چونیں مردمے آں۔ ما ہچبر دروگ بستا، امانت خیانت کتا، غلط بیانی کتا، دومی نقصان داتا۔ دوستان گو انا، ظاہر پیغمبر کردار دوستانی دیما۔ اصل چیز انسان کردار ہے۔ تو اے اجتماع ذریعہ ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زبان ءَ رب ذوالجلال مارا شمارا ہمیں پیغام دیگا ہیں کہ ما وتی اسلاف ءِ یاد ءَ تازہ بکنیں اور ہمایانی نقش قدم ءَ روگ ءِ کوشش بکنیں۔ اور آخری چیز آ ایش کہ مرچیگیں روچ پدا یوم الجائزہ گوشگ بیت۔ حدیث ہست ہیں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقتے کہ یوم عید بی، عید الفطر، رب ذوالجلال فرشتہانی کرا، ملائکتانی کرا فخر کا۔ ظاہر آ روچی کہ رب ذوالجلال حضرت آدم علیہ الصلوۃ والسلام کہ پیدا کو، فرشتہاں اعتراض کو، یا اللہ تو ایشی چیا پیدا کنے؟ اگر عبادت واسطہ پیدا کنے، عبادت ما و بس، ما و تو ہچ نافرمانی نہ کنے۔ اے آدم ءَ، اے بنی آدم ءَ کہ تو پیدا کنگا ہے، اے انسان ءَ کہ تو پیدا کنگا، اے بشر ءَ، اے زمین سرا فساد کن، خون ریزی کن۔ اللہ فرمانے کہ آ چیزی کہ من زانی شما نہ زانے۔ اور مرچیگیں روچا کہ رمضان المبارک کے ماہ روچک کہ مسلمان داشتگاں، اے عیدگاہ جمع ہاں، نوں بطور فخر رب ذوالجلال فرشتہاں گوشی، ملائکاں گوشی، کہ فرشتہاں شما بگوشے ہما اجیرے، مزدورے گوما چے معاملہ کنگ بہ بی کہ آ وتی مزدوریا مکمل کن۔ مزدور کار کتا، کار مکمل کتا، برابر ہے، نوں آئی گوما چے کنگ بہ بی؟ آئی بارہ شما چے گوشے؟ فرشتہ گوشاں کہ گڑا اشی پورا مکمل اجر دیگ بہ بیت۔ مزدور کا مزدوری کا مکمل اجر دیگ بہ بیت۔ رب ذوالجلال فرمائنی، اللہ فرشتہ وتی گواہ کن و رب ذوالجلال سوگند وا، اللہ سوگند ورگ ضرورت نہیں، بلے مننگو تئی اہمیت آ، مننگو تئی روچگانی اہمیت آ، فرشتانی کرا رب ذوالجلال ظاہر کنگے واسطہ، مننگو تئی واسطہ رب ذوالجلال سوگند وا۔ اللہ فرمانی کہ منا سوگندی وتی عزت ہے، وتی جلال سوگندے، وتی کرم و مزنی شان من رب ذوالجلال سوگندے، مزنی مرتبہ سوگندے۔ منی اے بندہاں، منی اے مولداں، غلاماں، وقتی کہ اے عبادت سر انجام داتگاں، ما اشانی گناہ دروگ شما بخشت، درستیں گناہ بخشتگاں۔ رمضان روچگی داشتاں، اللہ حکم پورا کتا۔ اور اللہ فرمائنی دیما کہ اشانی بدی گو ما نیکیا تبدیل کتا۔ مزہ و ہمیشی توکا ہے نا، یک ایشی کہ انسان اجر، عمل کاں، مزدوری کاں، آ مزدوری جندے بدلہ دیگ بی۔ آ مزدوری بدلہ رب ذوالجلال دیگا ہیں۔ اشی امرائی رب ذوالجلال فرمائنی کہ شما ای گپے گواہ بہ بے، من رب ذوالجلال سوگندیں، ما اشانی بدیاں سیئاتاں گوں نیکی توکا تبدیل کیں۔ چکی بلائیں اجر ہے۔ کہ کجا مردمانی واسطہ؟ ہما مردمان کہ رمضان مبارک ماہ روچگ داشتا۔ ہاں، یکی معذور ہیں، روچگ داشت نہ کن، آ ای ثواب حقدار ہیں۔ پرچہ کہ حدیث ہستے ہیں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک انسانی یک عمل کنگی نہیں، بلے کجام یک مرض یا بیماری، یک عذری وجہ سے عمل کت نہ کن، آیا آ عمل کنگ ثواب رسے، بزاں کتگ آیا، اگاں شئی گڈی کتگ۔ تو یہ بلائیں درجہ ہے۔ اور رمضان المبارک ماہ ختم بوتن، شوال مرچی یکم تاریخ ہے۔ یک حدیث ہستے ہیں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، من صام رمضان، ہر یک مردمی رمضان المبارک روچگاں بداری، ثم اتبعه ستا من شوال، پدا شوال شش روچگ بداری، یعنی رمضان روچگ داشتا، پدا شوال شش روچگ بداری، کان کصیام الدہر، آ گویا کہ پورے سالہ روچگ بزن بو۔ پورے سال، پوری زمانہ۔ پرچا کہ قرآن مجید توکا رب ذوالجلال اصول بیان فرمائے تا قاعدہ، من جاء بالحسنۃ، ہر یک مردمے کہ یک نیکی کا، اللہ آیا یکی نیکی بدلہ داد دن۔ نو ماہ بوتا 30 روچ رمضان المبارک ہے اور شش روچ پدا شوال ہے، کل بوتا 16 روچ اور یک روچے، 36 روچ، یعنی 30 رمضان، شش شوال، 36، یک روچے 10 روچے برابر ہیں، 360 روچ۔ یعنی پورے سال روچے کے حساب رسی۔ اسلامی تاریخ کے حساب گوشگاں، پتہ کہ انگریزی تاریخ کے سال 365 روچ ہیں۔ پدا 360 پورا بی، پدا رب ذوالجلال رمضان نعمت دا۔ بعض مردم ذہن توکا ای سوال میے کہ بلے ما و 29 روچ روچگ داشت، 30 نہ بوتن، گڑا یکی کم بو۔ حدیث ہستے۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے گپے وضاحت کو ہم جائیں کہ اسلامی ماہ 29 ہوں با اور اسلامی ماہ 30 ہوں با۔ اور ہمیں آیات کے ابتدا میں تلاوت کو اللہ تعالیٰ فرمائے، "ولتکملوا العدۃ"، شما صرف حساب پورا بکنے۔ اگر 29 پورا بو، بس صرف 29 حساب روچگ بدار، 30 پورا بو، 30 حساب بدارے، باقی یہ اجر ذمہ رب ذوالجلال دستا۔ نو گویا کہ ماہ یا تو روچگ بوتے رمضان المبارک ہے، اور دگہ شما روچگ بوتے شش روچا شوال ہے، پورے سال روچگ اللہ تعالیٰ ثواب دا۔ لہذا ہر یکے تندرست سلامت روچگ داشت کن، گڑا شوال ماہ توکا مرچی روچا روچگ بول جائز نہیں، باقی پورے 30 روچے ماہ ہستے، شش روچا پدا پد ما پدا دارگ ضروری نہیں۔ مثلاً عید سیمی روچا تو روچگ بوتے، درمیان دو روچا وا پدا روچگ بوتے، یا روچے وا پدا روچگ بوتے، شش روچ پورا بکن، ترا پورے سال روچگ ثواب۔ ہر یک مسلمان تندرست بایدے ثواب حاصل کرنے کی کوشش بکن۔ دعا ہے کہ رب ذوالجلال مارا شمارا، بلکہ تمام امت مسلمہ قرآن و حدیث پر عمل کرنے کی توفیق عطا بفرمائنی۔ 2 منٹ بچتا، 2 منٹ توکا ما شمارا نماز وانگے طریقہ گوشیں، پدا اشیا چہ بعد نماز بی، اور نماز آ چہ بعد پدا خطبہ بی، یعنی نماز کے ختم بو، نماز اختتام رند پدا خطبہ بی، اور خطبہ گوشدارگ واجب ہے، یعنی خطبہ چہ پیسر مردم پاد می مروتے۔ اور پدا اے ملکی حالاتانی پیش نظر مارا شمارا معلوم ہے کہ انو چونے بے امنی ہی کپتا، پدا نماز ءَ چہ رند انشاءاللہ مختصر دعائے کنیں۔ اور رمضان مبارک ءَ مسلماناں روچگ داشتگاں اور انسان پاک و صافیں معصومیں چکوں گونا بلائیں اجتماع ہے۔ اللہ تعالیٰ کرا مردم امید بداری کہ اللہ مئے دعاہاں قبول کن۔ اچھا، ما نماز طریقہ گوشیں اور پشت مردمانی ہمو حصہ شکایت کے کہ دیمے سب خالی ہیں، دیما نیاہاں۔ ما عید نماز طریقہ گوشگاں، پشت مردم ملا پادائے دیمے سپاں گرگے کوشش بکنے، ہمت کنے دیما آگے کوشش بکنے۔ ہرچی کہ دیما خلائے خالی پادے دیما بیائے۔ اور ہر یک کہ چادر وتی گونی چادر تو چست کنے دیما بیائے۔ بعضی مردم پاد نیا کہ میں چادر پشتا ہیں۔ دیمے سپا پورا کنا کنے۔ عید نماز طریقہ اشیں۔ درستاں چہ پیسر کہ پیش امام اوشتی اللہ اکبر کن، اے تکبیر تحریمہ ایں۔ دستا گوشا با بندی۔ شما اوں اللہ اکبر بگوشے، دستا گوشا ببرے، ببندے۔ اشیا چہ پد سبحانک اللہم ثنا بوانے، مقتدی ثنا بوان انگو، بلے اعوذ باللہ و بسم اللہ موانے۔ صرف ثنا وانی۔ ثنا وان ختم کو، پیش امام اوں ثنا وانی۔ پدا اللہ اکبر کن۔ دستا گوشا با یلہ دا۔ شما اوں اللہ اکبر بکنے، دستا گوشا برے یلہ بدیے۔ دومی رند پدا اللہ اکبر بکنے، دستا گوشا برے یلہ دیے۔ سیمی تکبیر اللہ اکبر بکنے، دستاں گوشا برے پدا بند دے۔ دست بستاں، نو امام قرائت کن، شما نو ہچ مگوشے، خاموشی گوشت قرائت امام گوشت دارے۔ سورہ فاتحہ وانی، دگہ سورتی وانی۔ پدا تکبیر کن، رکوع کن، سجدہ کن، عام نمازانی وڑا۔ دومی رکعت کہ پاد کائے، امام درستا چہ پیسر سورہ فاتحہ وانی، پدا سورتی وانی۔ سورت وانگا چہ پد اللہ اکبر کن، دستا گوشا با یلہ داں۔ شما اوں دستا گوشا برے یلہ بدی، اللہ اکبر بگوشے گوں زبانا۔ دومی رند پدا اللہ اکبر کن، دستا گوشے با یلہ داں۔ سیمی رند پدا اللہ اکبر کن، دستا گوشا با یلہ داں۔ چارمی رند اللہ اکبر کن، دستا گوشا مبرے۔ اللہ اکبر بکنے، رکوع بروے۔ اور باقی نماز ہما عام نمازانی پیما ہمیں وڑا نماز مکمل بی۔ اور اگاں نماز توکا غلطی بی بی، امام بیال بی بی، عید نماز سجدہ سہو پر نہ تری۔ مثلاً تکبیر زوائد بیال بوتاں، انسان بیال بی، یا دگہ واجبی ترک بو، یا فرض تاخیر بو، تو اشی وجہ چی سجدہ سہو پر نبی۔ لہذا پشتے مردم لقمہ مدیاں، بغیر سجدہ سہو عید نماز مکمل بی۔